السلام علیکم سنگتان چاله وال خیریت جوړ په خیر سنگتانو کې ویډیو ته خوش آمدید سنگتانو مامیشم بھائی په پکنیک ته تیارن سنگت سم مامان هم پک کنه ګټا ون بعد ګورزن مخکیت او هغه ګاډی مې نو کاکیت ډې بالکل حال سم مامان پک متان انشاء الله دی مام په ویډیو کې نه بنه سنگتان مامیشم په خیر درات غنه مې دومین ګاډی آتا هر بیبر بھائی شیمان تقریباً دو سو گھنٹہ سلو گردان آ تگن جاگے پوت سہ لکھن کے جاگے صحیح ان شاء اللہ بھائی ہمیشہ جاگ ہم آگے جوڑن سنگت نشتہ گند گیم مکھن اور عارف بھائی ہمیں گروپ ہے تنو کھینے اور دوم شریف ہم مہمان اور ابھی برگ و دے مشمہ دیستا عارف شخص ہم سوپ پہ جوڑ کرنا گیتا ہے سہ لکھنا بنے عارف شہ دستے سوپ چھوڑنا بھائی محمد عارف دستے سوپ تیار ہیں تھوڑا شبیر احمد سوچ کریں کہ بارے چھونے سوپ پہ جوڑ کتا شبیر احمد چھونے تن سوپ زبردست سوپ نانا بھائی عارف تھی مہربانی باز باز مہمان ہے تے معذرت ایک دفعہ ما سوپ پہ جوڑ کتی باز باز مہربانی بھائی لیاقت پر میں ناشتہ ہے خاطرہ سری پایا جوڑا کن تشی خاطرہ کمنٹ ٹائم مدن تے شپان چ سمجھے دمائے رکھن تے اور صبح انشاء اللہ سہلا کنن کے بارے چون بھی شمارا مشان دے نے اور آج کے سنگت تھا نان وان وارتا میں جمع کرنے گئے تھا اور ماما سگریٹ کش ماما سگریٹ کش بھائی اب مامے ویشن پہ خیر نو شو آبا ساتا گن اور چٹ رکاڑے تھا اولی انگشتن کے اما ساڑھے سات اور ساتا گن پچوشی سنگت تھا دوشی نی خیر سے سردی اواب نشتا گا شی وجہ کی استا ما بس ہاں مستاتا تا دا مارا مالا پادش کو تو مانگو چلو بھائی پشما برین ویڈیو کنی دوشی شا شا پتا برتا پتا شا بردا ویڈیو نبو تو اس چیزی ساتا انتی اک سنگت نی خیر انگا واب انتو ہی بھائی لیاقت دستے سرگی تیار ہیں تمام ناشتہ کرنا کے تاوا اور وتا اور سرگی نہ اور تاش کا پودنڈا ہے جوڑا تم بس بھائی اما سنگتا تگن کم چکرا برزا بس بہتری شبی کارن نظر آتا بدا پدیر بھائی امام دا پچاس ساٹھ کرتا شبیر احمد تو مچاس تے جوڑا کن تو مہمان نواز کن اور ہم یاد کے سنگت اور سوتن تو اچانک کون کار کرتا بری مانگو پسندہ کشتا گن تم مارا سدا ٹکرتا گن بھائی لیاقت پما ایک سو پہ ٹھہر جوڑ کرتا بہترین موسم با سر دن تو ما شاہی بھائی ریکویسٹ کو کہ سو پہ پما جوڑ کر اور لیاقت بھائی پما سو پہ جوڑ کر آدھ کے سنگت ہوتا میدان تھما ٹوٹل پنچ سنگت تنا مدا تو با گندک سر دن تھا چھو شما ما سر دیان ہاں بھائی سر دن باز آخا اور ان شاء اللہ لیاقت بھائی سوپا بور گرم اگر ٹھہر سنگتان ہم میں دومی سو میں فخر ہے دوسرا پما میں دبو تا کر اور نو سنگت میں شو ستاتا نو کافتن بجے ٹھے میں مروچی تو کم وقتی ستاتا گن تم سنگت اور لیاقت بھائی وا بن تو راش کنی بسترے نو ستاتا نشتا ماشتا کر انشاءاللہ بارش دا گڑا درکائے نا دیگه سایل کنن جوان انجای للا انشالله
و پس ما ویدیو کنن گنو کروش داره که تن کروش در نه هست وای شاید رامه چونه دوشی سر بیدا نه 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 آجی زبردست تا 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 او ماشالله ماشالله نه زبردست وای ماما چونه تا دوشی سر دکونه ترا نه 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 دوشی او چاله زبردست وای وای مامی شرشره کافلال و پسین درکه انشالله نو جاگے ہڈن کو تھوڑش ماں ویڈیو کر لے لے مانو شدا دار میں بھائی ماں میں شم پخیر نوں سر بوتا گاں تقریبا 2 بجے ٹائم مل اور شکو شریکا تن دکوا دورو چے ماں گو بوتا گاں اور ناتا نہ میدا تو نسلا بھائی پما بھی انی جوڑا کر چاشتے خاطر نسلا بھائی الان که از سنگت تامو چند دم برتا نسلا مهربانی که تیم ما کوکینگ کند ایش ما مشاری بند بایی مهمان شیرالا بایی مهمیش این پخیر واپسین تور تقریبا شام تیم من را چوکا مهمم خرابین اور فلال بایی ای ویدیو تالا حافظ زندگی انشاءاللہ وہ کی ویڈیو ہے تا ملنا